السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گو انچو منی دوستاں، یا شرکی مردم این ساحرانی کرا رو، ساحرانی کرا رو۔ ملا شکلش ملائیگ اں، بلے اعمال آئینی ساحری اعمال اں، اشانی کرا روگ جائز نہیں۔ چے ڈولا ما اشان زانی؟ آئین شکل و ملائی شکل اں، کانٹش بن نیستیں۔ چطور مردم اشان زان؟ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، گوشتے، من أتى عرافا أو كاهنا فسأله عن شيء فصدقه فقد كفر بما أنزل على محمد صلى الله عليه وسلم۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، آ مردم کہ عراف کرا رو، آ مردم کاہن کرا رو، آئینی ہبراں باور کا، آ کافر بیتا، دین اسلام خارج بی۔ عراف کجا مردم گوشگ بی؟ تئی لوگا اگاں دزی بیتے، تو روے کرے، ترا گوشتے تئی ناکنے توکا من ترا پیش داراں، تئی دز کئیں۔ ہاں؟ اگاں من ترا تائید دی دیاں، وتی لوگا بدرنجے۔ اگاں وتی گٹئی بکن، تو زانے تو وابا گندے تئی دز کئیں۔ اشی عراف گوشگ بی منی دوستاں۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی گوشتے، ہرچی اشی کرا رو، آ کافر بیتا، دین اسلام خارج بی۔ چیا؟ اے گوشتے من غیبا زاناں۔ غیبا کس نزان بغیر اللہ تبارک و تعالی۔ اللہ تبارک و تعالی فرمائے، قل لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله۔ اللہ فرمائنی، غیبا کس نزان بغیر من اللہ تبارک و تعالی۔ اے گوشتے نہ، من ترا ناکن توکا پیش داراں، ما چیئے توکا پیش داراں، اے دروگ بندنتے۔ اے دروگ بنداں، اشانی کرا جائز نہیں روگ۔ آ مردم کہ اشانی کرا رو، کافر بی، دین اسلام خارج بیتے۔ و کاہن انچو، کاہن ہمشی ترا گوشتے، من زاناں تئی قسمتا چی ہا۔ تو فلان ملکا روے، تو فلان ملکا سیر کنے، تو اے کارا کنے، تو ترا چشیں چک بیتیں، تئی مشکلات ایشاں، تئی ترا اے بیماری اتکا، اشیا بی کاہن اشیا گوشگ بی۔ اشانی کرا جائز نہیں روگ۔ ہرچی ترا اے چیز گو بزاں ٹگے، اے ساحرے، اشی کرا ہچ ڈولا جائز نہیں روگ۔ ہچ ڈولا اشانی کرا منی دوستاں جائز نہیں روگ۔ آ مردم کہ اشانی کرا رو، اشانی ہبراں باور کا، آ کافر بی، دین اسلام خارج بی۔ آ کافر بیتیں، دین اسلام خارج بی۔ چیا؟ اے مردم گوشنتی ما غیبا زانیں۔ اللہ تبارک و تعالی فرمائنی، غیبا کس نزان بغیر من اللہ۔ ترا دوئیناں چی یکی باور کنگی ہیں۔ یا اللہ ہبراں باور کنے، اگاں اے دروگ بند اے ٹگانی ہبراں باور کنے۔ اگاں اللہ ہبراں باور کنے، اشان دروگ بند بکن۔ اگاں تو اشانی ہبراں باور کنے، بزاں تو اللہ کلام دروگ بند کتا۔ تو قرآن بزاں دروگ بند کتا، تو کافر بئے، دین اسلام خارج بئے۔ اشانی کرا منی دوستاں جائز نہیں ہچ ڈولا روگ۔ یا باز مردم روتیں، اگاں تو اشان کہ بس لہتے مردم گوشی، ما انچو رواں، آئی ہبراں باور نہ کناں۔ اگاں تو آئی ہبراں باور مہ کنے، تئی 40 روچ نماز قبول نہ بی۔ اشی کرا تو انچو بروئے، ہبرانی باور مہ کنے، 40 روچ تئی نماز قبول نہ بی۔ اے ٹگاں، اے جناں گوں تعامل کننتے، اے جناں واسطہ عبادت کننتے۔ بلے مردمانی دیما در کاینتے چہ ملئی شکلا، بلے اے ٹگاں۔ گوشنتے ما ملئی، درستاں چہ خبیث تریں مردم ہمیشاں۔ اے شیطان عبادت کننتے۔ انچیں ہستیں منی دوستاں، ما زاننے وہدے کہ توبہ کتگے۔ پیسرا ساحر بیتگاں، گوشتے ما شتگیں نماز کتا مسیتا مردمانی دیما، مئے نیت ہمے بیتا ما اللہ ءِ واسطہ نماز نہیں، ما شیطان ءِ واسطہ نماز کنگیں۔ ما چو کنیں مردمانی دیما تاکہ مردم مئے سرا اعتبار بکننتے، تاکہ مردم بگشنتے اے ملایاں کدی کدی نندی انچکے تبزی گونتے دا مسیت دروازگا، 1000 والا گوشتے او فلانی کرا ما شتگیں نا، مسیت نشتا ذکر کنگ بیتا، 1000 والا تبزی گون بیتا۔ نبی صلی اللہ علیہ وسلم تبزی گون بیتا، چی ہرچی 1000 والا تبزی گوٹا کم سے ملائی۔ منی دوستاں، چی ءَ چو کناں کہ مردم اشان سرا اعتبار بکننتے کہ فلانی واقعی ملائی، فلان چیے، درستاں چی منی دوستاں خبیث تریں مردم ہمیشاں۔ چیا؟ اے شیطان عبادت کناں، اے اللہ عبادت نہ کناں۔ جن کدی بھی مردم مدد نہ داں۔ مسلمان کدی بھی جن مدد نہ داں۔ اگر جناں مدد بداتے، مئے نبی صلی اللہ علیہ وسلم مدد داتا۔ گڑا صحابہ مدد داتے کتا، آئین کرا جن نہ بیتا۔ اے گوشاں ما نیکیں مردمے، مارا جن ہا، ما گوشاں شما خبیثیں مردمے۔ آیا کہ جن ہستے، آ خبیثیں مردماں، آ خبیثیں مردماں مگشاں۔ چیا؟ اے شیطانان، جنان واسطہ عبادت کننتے۔ وہدے تو روے اشی کرا، ترا گوشتے مرگی بیار من کشاں، پسی بیار من کشاں، کئی واسطہ کشیتے؟ جنانی واسطہ۔ جنانی واسطہ ای کشیتے، جنانی واسطہ سجود کن، جنانی واسطہ عبادت کنتے، مردمانی دیما در کیتے کہ ما ملئی، ما اللہ عبادت کنیں، ملئی و اللہ بندایانی واسطہ جن کدی بھی مسخر نہ بنتے۔ نیکیں مردمانی واسطہ کدی بھی جن مسخر نہ بنتے۔ اے کہ چو کننتے منی دوستاں ٹگاں، اے گیشتر مردماں رد دیاں، بلے مئے مردماں مہلوکاں عقل نیستے۔ من تمام مثالے دیاں، مئے مشکل ہمشی منی دوستاں، اگاں مارا دین علم نی، بلے اللہ مارا عقل داتا انسان نا۔ اگاں ما وتی عقل کار مبندی، مئے و جانور مانا یک بیتے۔ من شمارا مثال دیاں۔ اشان تو کہ یک ملائے انچیں ہستے، مدام بحرین ءَ کارنت، ویزا کشنت، ملکا چی کارنت بحرین ءَ، نیکیں مردماں نیارنت، مشکت ءَ برنت، نزان کجا ویزا کشتا، ما پلان ملائے کاریں۔ ہمشان چی کہ یکی مدام بحرین ءَ کیتے، یک ایسا جانی ریکارڈ بی بلے منی ہبراں اشکننت، او درو مہلوک زانت من کیا گوشاں، من نلوٹاں یہ نامہ بگراں۔ کارنت ہمدا بحرینا، برنت مشکتا، برنت نزاناں کجا۔ ما انگا توکا ہمودا مشکتا اتاں، ہمودا آرتگتے مشکتا۔ ما ہمودا مشکتا یک مسیتی واز کو، ما نامی بھی گو، من گو اے ٹگی، اے ساحری، اشی کرا روگ جائز نہیں۔ چیا ما اے وہدی اے چیزاں گوشاں، اے امانتی منی گٹا۔ قیامت روچا اللہ تبارک و تعالی منا جست کن، گوشتے تو زانتا پلانی ٹگے، تو زانتا پلانی ساحری، تو چیا مردمانی واسطہ نہ گوشتا؟ اے چیزاں من گوشگا تاکہ قیامت روچا اللہ تبارک و تعالی منا اے چیزاں جستا مکن۔ اے منی دوستاں، ہمدا بحرینا کارنتے۔ اشی علاج چی ایں؟ انچو تو روے کرئی، تقریباً سئے مردماں منا گوشتا، سئے مردماں منا گوشتا، اشان ہمے ڈول اشان علاج کتا۔ گوشتا تو نندے کرئی کہ وانی تی سرا۔ کرے؟ وانی، وانی ترا انچکے یک کسی چیزے دنتے، گوشتا کہ ترا شانک کے ہمشی توکا بشان۔ تو شانے، گوشتے ما ہمے مردماں کہ ما برکتا مارا، گوشتے ما شانتا، مئے لاپا چی چی دراتکا، سیچن دراتکا، بندیک دراتکا، کلہ دراتکا زنگیں، گوشتے گوشتگی بچا، اشی تی سحر ما جانا چی در کتگا۔ اشی، اے سحر ما تی جانا چی در کتگا، تی جانا سحر بیتا۔ من گوشے دروگ بندی۔ ما وتی عقلا من گو شما کمو استعمال بکنے۔ تئی گٹا یک کاشکی ہڈی بپسی تو ہچ ڈولا پیم نہ بے۔ اے سیچن و بندیک درستی لاپا بیتگا۔ من گو شما عقل کجیں؟ عقل بکنے ما مسلمان۔ اے ڈول ما رد دینتی، رندا ہمشان چی ما یکی جست کو، من گو آں گڑا چطور ہے؟ سحر تی کشتانتی، گوشتے رد داتی من، من زری برتاں۔ ہوں، جہنم شما رد دا۔ ہاں؟ منی دوستاں، ما اگاں ما کنداں اے مردمانی عقلان سرا، اے بلاہیں چیزاں منی دوستاں مزنیں گناہ ہاں۔ اگاں یکیں زر بہ بیتیں نا پروانی، مردم زری برتگ اتاں، بلے مردمانی دینا برنتے اے۔ وہدے تو اشی سرا یقین بکنے، تو دینا چہ ہلاس بئے، تئی عقیدہ خلاص بی، تئی اعمالاں اللہ تبارک و تعالی قبول نہ کن۔ بیا کہ منا جن ہستیں، بیا کہ منا چی ہستیں۔ منی دوستاں، اگاں اشاں چشیں طاقت بہ بیتیں، چشیں اشاں جن بہ بیتیں، چیا گڑا تراں پنڈان تی مردم ملکان کرا؟ ہاں؟ اگاں چشیں اشاں طاقت بہ بیتیں، اشاں ملکانی حکومتی کتگا۔ اشاں چشیں جن بہ بیتیں، اشاں چشیں طاقت بہ بیتیں۔ تراں پنڈانتیں، برے مشکتیں، برے دبئییں، برے بحرینیں، برے نزاں کجیں، پرچی پنڈانتیں گڑا مہلوکانی کرا؟ اے منی دوستاں ٹگاں، جائز نہیں اشانی کرا روگ۔ تائید اشانی کرا مچیں، اشی چنچکے تو ٹوکری پوریں تائید، ہزاریگی لوٹے، ہزاریگی کشی ترا دا، ہاں؟ 500گی کشی، 500گی لوٹے ترا دا، درا ہستاں۔ اے جائز نہیں، تائید گوٹا کنگ جائز نہیں۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائی، من تعلق تمیمة فلا اتم اللہ له۔ فرمائی نبی صلی اللہ علیہ وسلم گوش بدا۔ گوشتے آ مردم کہ تائید گوٹا کن، اللہ آئی کارا شر مکن۔ بددعائی دئیگے نبی صلی اللہ علیہ وسلم آ مردم کہ تائید زیرے۔ بددعائی کئی دئیگے؟ نبی صلی اللہ علیہ وسلم۔ گڑا کجا کہ کار شر ما تائید گوٹا کتا؟ یکی انچو یا پیریں زالے یا رد باچی و ہمیں حدیث گو، گوشتے نہ ما گوٹا نہ کناں، دستا کتا۔ ہاں؟ گوشتے ما دستا کتا۔ منی دوستاں جائز نہیں تائید زیرگ۔ و نبی صلی اللہ علیہ وسلم فرمانی دیگہ حدیثا، گوشتے من تعلق تمیمة فقد اشرک۔ گوشتے آئی کہ تائید زیری، تائید گوٹا کن شر، پادئی کن شر، دستئی کن شر، آئی بزاں شرک کتا۔ جائز نہیں تائید، ہرچ ڈولیں تائیدے بباں۔ ما نی گوشگا پدا گوشاں ہرچ ڈولیں تائیدے۔ گوشتے انا، لہتی گوشاں آ سحر تائید شر رہاں، اے تائید من زیراں بیماریانی واسطہ۔ ما اے تائید زیراں منی نشار شر بی منی چوک سرا۔ ہاں؟ ما اے تائید زیراں منی زامات شر بی۔ تائید ہچ ڈولیں تائید جائز نہیں۔ ہرچی ء تائید دی زو، آئی ء بزاں شرک کو۔ ملکا براں چو روچی برتے ما ملکا اتاں مودے گوشتے بیا گونڈوی بیمارے تو دم بجمو شر رہے۔ ما شتاں تقریباً چو کیلوی تائید گوٹائیں۔ من گوشی بلکہ تائید شی گوٹ شی کہ گردن رد کا تائیدان وجہ ہم است بیمارے بلکہ۔ ہاں؟ انچو تائید گوٹائیں۔ من گو من نوانے شی سر دا کہ تائید چست کنے دور دے۔ ہمشی تائید کشتا دور داتنتے۔ دو تائید منی دوستاں جائز نہیں۔ تائید زیرا۔ آ مردم تائید زیری۔ آئی ء بزاں شرک کتا۔ اے ملائن کرا منی دوستاں جائز نہیں روگ۔ ہچ ڈولے جائز نہیں شر کرا روگ۔ نہ بیماری واسطہ، نہ چیز واسطہ، ہچ ڈولے جائز نہیں۔ او شمارا یک دگہ یک مثالے دیاں، ہمے ٹگیں ملائنی۔ ہمودا نی ما ملکے تا۔ من یک ہمودا عالمی، ما تربت لہتے عالمان گوں منی ملاقات بی، یک عالمی ہمودا من خبر کو۔ اصلا وکائی مردماں۔ گوشتے مئے ملک ء بیتا مدام یکے آرتگے انچو ملائے بیتا ٹگی بیتا۔ مدام آکے بیا بے ملا گونتے مہلوک ء دم جاں، مہلوک ء تائید داں، چے داں۔ گوشتے من زانتا ٹگی۔ گوشتے ہر چی من گوشتا مردمان گوشتا من لوٹی شما شی ٹگی شمارا پیش بداراں۔ گوشتے چو مگو، اے مزنیں ملائے، چوشیں مردمے دم تائید داں، زان چے داں۔ گوشتے من گوشتا من شمارا شی ٹگی پیش داراں۔ گوشتے کہ پروا نی۔ بلے اگہ مئے لوگ توکا کہ تو بے عزتی مکن۔ تو مارا ٹگیاں پیش دار، بلے تو بے عزتی مکن۔ گوشتے من گوشتا شرے۔ گوشتے ما وتی موٹر سائیکل داتا بچکیا، ما راہ داتا، گوشتے برو ملا تو بیا۔ گوشتے من مردمان لوگ توکا نشتگا، گوشتے ما جنڈے پشکی گورا کتا، یک چو پاگی پتاتا دزمالی سرا، گوشتا مولا گونے سوار موٹر سائیکل پیداکے۔ مولا اتکا گوشتے، ہما گوشتے، بری درو بیماراں بچاری۔ رندا من کو۔ گوشتے، ما مردمان است، گوشتے، ما سلامتی مردمی ہے، نہ؟ گوشتے کہ ہاو تو سلامتی مردمی ہے۔ گوشتا شابے۔ درو بیماری چارتگاں، گوشتے، منی باری اتکا۔ ما گوشتا، مولا چون ہے، من دیر ہے، من لوٹاں تئی ملاقات بکناں، تئی ملکا ما اتک نہ بیتا، ما بیمار مردمی ہاں۔ تو منا بچا چون ہے، منا گوشتے کہ ہاو، ما گوشتا ہاو۔ گوشتے کہ چی ہے ترا؟ چی محسوس کرے، تئی بیماری چی ہے؟ اے فرمائنیتے، گوشتے، من گوشتا، من شپا وپساں تخت سرا، انچو کہ من واب کپاں، پورا اے چیزے چو چست کا منا با چھتے دیما، جھپ کا یلو دا مودا چو کپاں تخت سرا پدا پاد کایاں۔ تو گوشتے کہ ہاو، من گوشتا ہاو۔ گوشتے تبزی گونی بیتا، چو تبزی چست کتا، چارتگی، چارتگی، چارتگی ہیر کتا پدا۔ یک کتاب کی گوشتے گونی بیتا، اے عالم گوشی، گوشتے اے کتاب من بہر کتگاں۔ گوشتے اے کتاب توکا لکھتا شرک بارہ یا شرک جائز نہیں، تائید جائز نہیں، سچی۔ گوشتے منی جندہ اے کتاب ما بہر کتگاں۔ سعودیہ چہ اگاں آرتگاں بیالاں کویت چہ، گوشتے ما بہر کتگاں، مردماں داتگاں۔ اے کتاب گوشتے فارسی زبان لکھتا۔ گوشتے ہمے کتاب پکتا، ما حیران بیتا، اے کتاب ہمے گے۔ گوشتے کتاب وتی دیما ایر کتا، چو لنککی بران کتا، گوشتے بران کتا، بران کتا، بران کتا۔ گوشتے کہ ہم، گوشتے منی دلا گوشتے برے گوشتے مرگو ہوں۔ ہاں؟ گوشتے، ہاں مولا تو چیزی دی؟ گوشتے کہ ہاو۔ گوشتے چی بارے؟ گوشتے کہ تئی سرا جنے۔ یا جنے ہاں، بلے سکی مزنی جنے تئی سرا۔ گوشتے مولا ہاو، گوشتے کہ ہاو۔ گوشتے، من گوشتے مولا ترا جستے بکناں، گوشتے کہ ہاو۔ تو گوشتے مولا تو وانگ زانے؟ گوشتے چہ وہدے کہ من چو گوشتا چہ زانتا کہ مردم مارا پاش کو۔ ہاں؟ گوشتے کہ ہاں، انا ما وانگ نہ زاناں۔ گوشتا نہ زانے، ہاں؟ گوشتے گڑا ما ہچ نہ گوشتا۔ چی مردمان گوشتا بے عزتی مکن۔ ما ہچ نہ گوشتا۔ منی دوستا اے ڈولا مردم، اے ڈولا مولا میں مہلوکا رد دے گیا۔ مہلوک ما رند دے، خاص کر جنین۔ جنین وتی زر درو برتگاں، وتی سہر درو برتگاں، ہمے مولا رندا۔ اے منی دوستاں گڑا شرکاں۔ اے جائز نیاں۔ و باز مردم گوشی، ما مجبوریں، ما گڑا کئی کرا برویں، ما چطور علاج بکنیں؟ علاج منی دوستاں خاص کر نظر، سحر، جن۔ اگاں ملا کرا تو شتے، ملا من ترا گوشاں چی علاج داں۔ اگاں بغیر اے علاج ترا چیزے داتی، بزاں ساحر ای کرا جائز نہ رو۔ ملا یا تی سرا وانی، تو نشتگے وانی تی سرا ترا دم جاں۔ بلے بچا انچو قرآن بوانی عربی زبان ءَ، نہ کہ جناں توار کن، دگہ ڈولے ہبر کن، تو سرپد نہ بئے، بزاں ساحری، جائز نہیں۔ قرآن بوانی ترا دم بجاں، اگاں آپ توکا بوانی تی ترا دم بجاں بداں، اگاں ٹیلاں دم بجن تی ترا داں، گوشتے ترا بوموش۔ ہمے ڈولا منی دوستاں، ترا لہتے اذکار داں، گوشتے اے ذکرہ فلان ٹیوا بکن مثلا۔ اشیا منی دوستاں مولا گوشگ باں۔ جن ءِ، سحر ءِ، نظر ءِ، درستانی علاج ہمیشی۔ اگاں بغیر ای چیز کتے، ترا تائید دیدا، ہاں، کہ لوگا بدرنجے، فلان کنڈا کلش بکن، اگاں پسی بیا، اگاں مرگی بیا، اگاں چیزی بیا، اے درو شرکاں، اے درو شرکاں، اے جائز نہ، اشانی کرا روا، اے ساحراں۔ منی دوستا چونا اے شرک موضوع سک مزنیں، و سحر موضوع سک مزنیں، خطرناکیں موضوع ہے۔ ما یک رندی گیشتر موضوع ہبر کتا و ما انگا ہبر کنیں تاکہ مئے قوم حقیقت بزان۔ چیا منی دوستاں، انچیں مردم گوشی شر مئے پیریناں کتا، مئے پیرین مرتگاں گڑا جہنم ءَ مگشن۔ آ مردم کہ نزانتا آئی کتا اللہ تبارک و تعالی آئی بخشی۔ آیاں کہ نزانتا، آیاں علم نبیتا، آیاں اللہ تبارک و تعالی بخشی۔ بلے وہدے کہ ما شمارے اشکتا ای چیز، عالماں مارا گوشتا، حدیث میں استا پیش کتگے، نبی صلی اللہ علیہ وسلم سنت پیش کتگنتے، آیا چی باوجود ما اشان است برویں، گڑا اللہ تبارک و تعالی مارا نبخشی۔ چیا ما پہ علم، پہ قصد ای چیزاں کنگیں، پیسرگیں مردم اگاں میں بیتگاں، بازیں آ جاہل بیتگاں، آیاں نزانتا، آ اللہ تبارک و تعالی آیان گناہاں بخشیتیں۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين، وصلى الله وسلم على نبينا محمد، وجزاكم الله خيرا.